اللهم صل على محمد۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہم وعلی آبائہم فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا۔ بسم اللہ۔ وحافظا وقائدا وناصرا ودلیلا۔ حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ آمین، آمین۔ یا رب محمد و آل محمد، حق صاحب الزمان، ادرکنی فی سبیل اللہ۔ آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو محمد و آل محمد دی۔ جتنی محب تشریف فرما ہو، واجب سمجھ کے درود پڑھو محمد و آل محمد دی عظمت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مجلس دی قبولیت دی خاطر درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ ماشاءاللہ، جتنی مومن محب تشریف فرما ہو، رسول دی دھی توں ٹرایا منظور فرمائے۔ میرے بھائیاں دی اے صف عزا پھوڑی وچھائی، نذر و نیاز مولا اپݨی دربار اچ منظور فرما۔ زندہ سلامت رہو۔ اجازت ہے نا سارے محباں دی؟ تکلیف نہ سمجھو، پھر بھی درود پڑھو محمد و آل محمد دی عظمت۔ اٹھیو بھائی۔ قبل اس تے کہ میں ایک قصیدہ پیش کراں، چونکہ ماہ ربیع الاول ہے، وجہ تخلیق کائنات نبی دی آمد دے دن ہن۔ جی، قصیدہ پیش کرنا۔ کوئی کاریگر اپݨی پسند دی چیز بݨاوے۔ بسم اللہ۔ کوئی کاریگر اپݨی پسند دی چیز بݨاوے تے بݨاوݨ والے کوں اے بھی علم ہووے، جیڑھی چیز میں بݨیندا پیاں، ایں توں بغیر میݙے نبھدی نہیں۔ اس توں بغیر میݙی نبھدی نہیں۔ تو او کاریگر اللہ ڄاݨے اوں چیز کوں کتنا حسین بݨیسی۔ توجہ ہے نا میرے پاس؟ او کاریگر اوں چیز کوں کتنا حسین بݨیسی۔ محب نے اپݨا ہک محبوب بݨائے۔ توجہ ہے نا میری بات؟ محب نے اپݨا ہک، اے ہک کوں قابو کرو نا، ہک محبوب بݨائے، ہک محبوب بݨائے۔ محب نے محبوب ہک بݨائے۔ جݙاں بݨا ٻیٹھے، آواز ہوئی ہے، میرا محبوب، میݙو ݙیکھ، میں تیکوں کتنا حسین بݨائے۔ تذکرہ ہووݨا چاہیدا نا تھوڑا جیہا۔ میں تیکوں کتنا حسین بݨائے۔ محب نے اپݨے محبوب کوں ݙٹھا، رڄ رڄ ݙٹھا۔ وت محبوب دی آواز ہے، میݙا محب، میں وی تیکوں ݙیکھݨا چاہناں۔ میں وی تیکوں ݙیکھݨا چاہناں۔ محب دی آواز ہے، میݙا پردہ ایسا ہے، میں نظر نہیں آندا۔ میں اپݨے آپ کوں ݙکھاوݨ دی خاطر تے تیکوں بݨائے۔ ماشاءاللہ۔ میں اپݨے آپ کوں ݙکھاوݨ دی خاطر میں تیکوں بݨائے۔ محبوب جو ہا اظہار کیتس بار بار، میں تیکوں ݙیکھݨا چاہناں۔ توجہ چاہناں۔ بار بار اظہار کرݨ توں بعد، بسم اللہ، ہک جھلک آئی محب دی۔ توجہ ہے میݙے پاسے؟ ہک جھلک آئی محب دی۔ او جھلک ایسی ہئی جو محبوب دے چہرے تے پسینہ آئے۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ محبوب دے چہرے تے پسینہ آئے۔ جݙاں پسینہ آئے، ابا سئیں، او پسینہ پونجھ کے حسین دے نانے زمین تے سٹݨ دا ارادہ کیتا۔ یا محب دی آواز ہے، میرا محبوب، اے پسینہ زمین تے نہ سٹیں۔ میں تیکوں اتنا قیمتی بݨائے، تیݙے اس پسینے دے قطرے وچوں میں انبیاء بݨاوݨن۔ تیݙے پسینے دے قطرے وچوں میں آدم توں گھن کے جناب عیسیٰ نبی تک انبیاء بݨاوݨن۔ تو پسینے کوں اللہ نے محبوب نہیں بݨایا۔ کوئی ڳل سمجھ آندی پئی ہے بابا جی؟ جئیں نبی دے پسینے دی عظمت اے ہے جو اللہ بݨیندے انبیاء، اللہ ڄاݨے اوں نبی دا خون کیسا ہے۔ جی، اللہ بݨیندے، بسم اللہ۔ تو میں قصیدہ پیش کریناں، ہک صلوات پڑھو حسین دے نانے دی عظمت۔ سرائیکی ادب، تہاݙی ساری مادری پدری زبان، پھر بھی درود پڑھو، میں قصیدے دی ہار رکھ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کوئی کیا سمجھے مقام تیݙا۔ کوئی کیا سمجھے مقام تیݙا۔ واہ واہ۔ قرآن بݨ ڳئے کلام تیݙا۔ علی کوں دنیا خدا ہے مندی، علی سݙیندے غلام تیݙا۔ زندگی دراز ہووے۔ عرض کیتی، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا۔ کردار بݨ ڳیا ہے، کردار بݨ ڳیا ہے قرآن مصطفیٰ دا، واجب ہے ہر بشر تے فرمان مصطفیٰ دا۔ ٹھیک ہے نا بات؟ زندگی دراز ہووے۔ رب دے، عرض کیتی، رب دے پیار دا مرکز اے ہے۔ رب دے پیار دا مرکز اے ہے، مطلب ذکر اذکار دا اے ہے۔ توجہ ہے نا؟ زندگی دراز ہووے۔ اللہ نے ایندے پیار چ چا عرش کوں سجایا۔ اللہ نے ایندے پیار چ چا عرش کوں سجایا، پھر فرش کوں وچھا کے آدم دا بت بݨایا۔ پھر فرش کوں وچھا کے آدم دا بت بݨایا۔ پھر فرش کوں وچھا کے آدم دا بت بݨایا۔ تخلیق ہویا صدقہ انسان مصطفیٰ دا۔ تخلیق ہویا صدقہ۔ اچھا بھائی، جیڑھا کائنات دی وجہ ہے، میرے بزرگ عزیز، کردار کیسا ہے؟ اے ناحق کوں حق سمجھیندے۔ چپ کر ڳئے ہو، میں کوڑ مارے؟ اے ناحق کوں حق سمجھیندے، اے بے ادب کوں ادب سکھیندے۔ اے ناحق کوں حق سمجھیندے، اے بے ادب کوں ادب سکھیندے۔ سمجھائے بے سمجھی کوں اخلاق دے طریقے۔ کیڑھے طریقے؟ اخلاق۔ زندگی دراز ہووے۔ سمجھائے بے سمجھی کوں اخلاق دے طریقے۔ سکھ ڳئے سب اݨ سکھدر گفتار دے طریقے۔ سکھ ڳئے سب اݨ سکھدر گفتار دے طریقے۔ سکھ ڳئے سب اݨ سکھدر گفتار دے طریقے۔ شرفا بھلا نی سڳدے احسان مصطفیٰ دا۔ خادم ایندی، خادم ایندی شان دی حد نہیں، کوئی بھی پاک رسول توں ودھ نہیں۔ جی، زندگی دراز ہووے۔ اقسام خلق دے سب محتاج ہن نبی دے، اقسام خلق دے سب محتاج ہن نبی دے۔ رازق دا رزق سعد صدقے میݙے سخی دے، رازق دا رزق سعد صدقے میݙے سخی دے۔ رازق دا رزق کھاندن صدقے میݙے سخی دے۔ میکوں تاں ݙسدے ہر کوئی مہمان مصطفیٰ دا۔ میکوں ہاں، نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، انہاں دے ݙیہدے خدا نظردے۔ نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، انہاں دے ݙیہدے خدا نظردے۔ بسم اللہ۔ نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، انہاں دے ݙیہدے کون ݙسدے؟ سارے ٻولو۔ بھئی لفظ خدا تے زبان حرکت نہیں کر سڳدی۔ انہاں دے ݙیہدے خدا نظردے۔ خدا کون ہے؟ اے کون ہن؟ خدا کون ہے؟ اے کون ہن؟ جی، زندگی دراز ہووے، توجہ چاہنا۔ نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، انہاں دے ݙیہدے خدا نظردے۔ نبی کوں ݙیکھو، علی کوں ݙیکھو، انہاں دے ݙیہدے خدا نظردے، خدا نظردے۔ ایہو تاں لطف ہے جو وچ انہاں دے، ایہو تاں لطف ہے جو وچ انہاں دے، او رہ کے پھر بھی جدا نظردے۔ سمجھ آندی پئی ہے بھئی؟ زندگی دراز ہووے۔ ایہو تاں لطف ہے جو وچ انہاں دے، او رہ کے پھر بھی جدا نظردے۔ اچھا بھئی، سطر قابل غور، اے اوندے نبی اور علی، اے اوندے اپݨے انداز ہن، بھئی اے اوندے اپݨے انداز ہن، اوندے راز دے محرم راز ہن۔ کیسا قلم دا سفر ہے، ہے؟ اے اوندے اپݨے انداز ہن، اوندے راز دے محرم راز ہن۔ اساݙا بالکل قصور کوئی نہیں تے ذہن دے وچ فتور کوئی نہیں۔ اساݙا بالکل قصور کوئی نہیں تے ذہن دے وچ فتور کوئی نہیں، فتور کوئی نہیں۔ حقیقتاً نور ہک انہاں دا، حقیقتاً نور ہک انہاں دا، جو ساکوں بے انتہا نظردے۔ یا علی، بسم اللہ۔ جو ساکوں بے، حقیقتاً نور ہک انہاں دا، جو ساکوں بے انتہا نظردے۔ بسم اللہ عباس، بسم اللہ۔ جو ساکوں بے انتہا نظردے۔ سطر پیش کرے نا۔ میرے بزرگ عزیز سیدزادہ، پورا مجمع محترم، اے قصیدے ٻچیں دے ݙا دے نہیں۔ سݨدے پئے ہو نا با، اے قصیدے، اے عوامی نہیں جو عوام وچ ریلا پائے ونڄے۔ سݨدے پئے ہو؟ اے مخصوص کلام ہے، مخصوص سفر ہے۔ موضوع نبی اور علی، انہاں دے ݙیہدیں خدا، اے فکر دی ڳالھ ہے نا، انہاں دے ݙیہدیں خدا نظردے۔ تو فکر دا سفر ہے۔ انیس سرائیکی نے اظہار کیتے، فکر کیتے جو انہاں دے ݙیہدیں خدا کیویں نظردے۔ سرائیکی ادب، تہاݙی ساݙی مادری پدری زبان، فرمیندن ݙو ݙو رخ ہک تصویر دے ݙسدن۔ ہائے ہائے۔ زندگی دراز ہووے۔ جو انہاں دے ݙیہدیں خدا نظردے، کیویں نظردے؟ ݙو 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 رخ ہک تصویر دے ݙسدن، ݙو خط ہک تحریر دے ݙسدن۔ ہو ہو۔ پھر تقسیم کیسی تھئی ہے؟ نبی خدا دا جمال ݙسدے، علی جلی دا جلال ݙسدے۔ آہا۔ زندگی دراز ہووے۔ نبی خدا دا جمال ݙسدے، علی جلی دا جلال ݙسدے، جلال ݙسدے۔ کیا آکھاں کتھ کتھ خدا ہے جتھ جتھ، کیا آکھاں کتھ کتھ خدا ہے جتھ جتھ، اے میکوں اتھ اتھ بھرا نظردے۔ زندگی دراز ہووے۔ کیا آکھاں کتھ کتھ خدا ہے جتھ جتھ، اے میکوں اتھ اتھ بھرا نظردے۔ زندگی دراز ہووے۔ کس ڳئے مختصر جیڑھی اکھ رووݨ آئی۔ کس ڳئے رشتہ دار نبی دے۔ قلم دا سفر ݙیکھسو۔ کس ڳئے رشتہ دار نبی دے، رل ڳئے پردہ دار علی دے۔ کسے تے کوئی جبر نہیں، جتنی جتنی کوئی درد رکھدے۔ کس ڳئے، میں نوکر ہاں، کس ڳئے رشتہ دار نبی دے، رل ڳئے پردہ دار علی دے۔ رباب دا لوک تاج لٹ ڳئے، تے سیݨ کبریٰ دا ݙاج لٹ ڳئے۔ رباب دا لوک تاج لٹ ڳئے، تے سیݨ کبریٰ دا ݙاج لٹ ڳئے۔ او ݙاج لٹ ڳئے۔ ہے درد خادم جو سامݨے ہن، ہے درد خادم جو سامݨے ہن، غیور کوں بے حیا نظردے۔ ہے درد خادم جو سامݨے، میں صدقے تھی پواں، غیور کوں بے حیا نظردے۔ او لٹی ڳئی علی دی دھی۔ زندگی دراز ہووے۔ جیڑھی اکھ رووݨ آئی ٻیٹھی ہے، بند پڑھدا۔ کوئی زیادہ دیر نہیں۔ جیندے پیو دے کمی، جیندے پیو دے کمی، عرش دے وسدے ماں، حوراں دی شہزادی، او حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دی، بھرا دی۔ میں صدقے تھی پاواں۔ رُنا کر بی بی دے غم وچ، ٻہوں وݙا اجر ہے۔ میں قربان تھی پاواں۔ جیندے پیو دے کمی، عرش دے وسدے ماں، حوراں دی شہزادی، او حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دی، بھرا دی۔ میں صدقے تھی پاواں۔ او حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا، بھرا دی۔ مجبوری کیا ہئی؟ ہن ہتھ پابند، ہن ہتھ پابند، وچ رسیاں دے ٻئی آئی محتاج رضا دی، تے ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت عون دی ماں دی، ماں دی۔ جی، جی، جی۔ جی بابا جی، میں نوکر ہاں۔ ہن ہتھ پابند وچ رسیاں دے ٻئی ہائی محتاج رضا دی، او ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت عون دی ماں، ماں دی، ماں دی۔ ٻیا بند اتھائیں پڑھداں، مکیندا پیاں۔ جی چاچا۔ ہائے ہائے۔ جیندے پیو دے کمی عرش دے وسدے، تے ماں حوراں دی شہزادی، او حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دی، بھرا دی۔ پراݨا بند ہک، غلام شبیر ناصر تونسوی۔ جی۔ اچھا۔ او میں صدقے تھی پاواں۔ ہن ہتھ پابند وچ رسیاں دے ٻئی ہائی محتاج رضا دی، تے ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت عون دی ماں دی، ماں دی۔ زندگی دراز ہووے ملک صاحب۔ بند پڑھداں قبلہ۔ بھیݨ آئی ہے بھرا دی لاش تے، بھیݨ ہک ویݨ کیتے، آواز آئی ہے، لٹوا کے ترکہ امڑی دا کیتی پیا ہے ریت پسند۔ بی بی آہدی ہے، اٹھی ݙیکھ تاں سہی، بھیݨیں ملݨ آئے نی، اٹھی مل گھن غیرت مند، مند۔ 70 سنگی۔ بی بی بھرا کوں کیا آکھے؟ تیکوں آہدیاں ہاسے، تیکوں آہدیاں ہاسے۔ کیڑھی ڳالھ؟ ساݙے غازی کوں نہ کر اتنا پابند۔ بی بی آہدی ہݨ ترئیے بھیݨیں پچھدیاں نی اتھوں کوفہ کتنا۔ ماتم کر بی بی دے غم وچ پندھ اے۔